پڇمائي کٽل پورا ڪيا آهن. هڪڙي تاڙي وڄائي زوردار 2000 پورو ٿي ويو. سائين شهزاد شاهه جو انعام هاڻي 2000 پورا ٿي ويا. بانس گهوڙي جو مالڪ پير شهزاد شاهه پڇمائي يعني کٽل پئسا پورا ڪيا آهن. هڪڙي تاڙي وڄائي زوردار. مل مقابلو جاري آهي. واه واه پهلوان شيدي لالا عبدالله خان پٺاڻ مقابلو جاري. واه واه لالا عبدالله خان پٺاڻ ها شيدي مقابلو جاري. واه واه ڙي لالا واه. هلا لالي جي لاء تاڙي وڄايو توهان کي مرشد جو قسم آهي زوردار تاڙي وڄايو لالي ڪروڙ روپين جي مل ماري آهي 2000 انعام کڻي ويو پيرن جو. هڪڙي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. واه اهو لالي رحيم جو ننڍڙو ڀاء آهي. تر تي اهي ملون آهن باقي تون تون مين مين واري مل تان هتي ڏسو ته تان انور سيڻي منهنجي گريبان مان جهلو. اهي مل اسان آندا ئي ڪونهي باقي ننڍڙو ڀاء عبدالله خان ڀلو پهلوان آهي سڄي سنڌ ۾. سائين محمد شاهه پچمائي، سائين علي شاهه مٿاري جا سائين، واه واه پهلوان سائين حسين شاهه، واه واه پهلوان. ادا سائين جو بل ٿئي پيو سائين محمد شاهه 100 روپيا انهي جوڙي تي بل سائين علي شاهه سائين نور محمد شاهه. پهلوان عبدالله خان پٺاڻ علي بخش سينڌي مقابلو جاري آهي. واه واه وڏيرو رحيم علي نوڙي ڦلڙا ماما وڌي ويندو. واه واه پهلوان لالو هاڻ سينڌي مقابلو جاري آهي. عبدالله خان پٺاڻ واه واه لالا واه. واه ادا ٻار جو لالو تاڙي وڄايو. لالا عبدالله خان پٺاڻ. رحمو رحمت الله رحمو. ادا پٺاڻ ڀلو پهلوان آهي انعام ان جو حق آهي پٺاڻ جي لاء تاڙي ته وڄايو توهان کي مرشد جو قسم آهي تاڙي زوردار وڄايو هاڻي پٺاڻ کي انعام ڏيو پهلوان لالي رحيم جو ننڍڙو ڀاء آهي عبدالله خان پٺاڻ. آجي ٻي جوڙي ميدان تي. ادا هي عطاء الله ويٺا آهن هن جو جوڙ ٺاهيو نه معروف عطاء الله جو ٺاهيو نه. سمهاري ليا.